وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ. دری آیتنا ترسلو آیتونو پوری واقعات ذکر کی دے استخلاف آدم علیہ السلام. دا واقع قرآن کریم کی بل زینشتہ واقع استخلاف بس دایو کرتے ذکر کرے ربط مخ کی سرسرے اول خدا دایو دریم انعام عامل پہ انسانان اگر سنگت ترتیب دار اللہ انسان پیدا کر بیا داغت بقا دپارے دزم کے اشیاء پیدا کرن بیا دزم کے اشیاء فائدے غسل پکار دی کن ندی دپارے آدم علیہ السلام خلیفہ کا آغت ہے فیری طریقے کو کھولے ترتیب دا سی دار ذکر دا مکان ہو سورہ مکین پکار دے اسم کا اسمان آیا مکان دے دا اللہ تعالیٰ دلیل آباد رپارا سب پیدا کا بنی آدم چاہیے بلے کے آباد سے دارنگ دادرے میں نام شو چی اللہ تعالیٰ پتا سلوے انعام دا کرے استا سپلار اغیر خلیفہ گردو لے اوغت تعلیم ناسماؤ کرے دے نو احسان پپلار بانے احسان پا اولاد بانے نو دا اللہ دا نعمت شکریہ ادا کرے گا نا دنیزدی سرم ربط شوی کل شین علیم پارسی بانی چرے بس یو اللہ عالم نے پدی صفت کی دا شریک نشتریں اگورے دی صفت کی ملائک دا اللہ شریک نہیں اگوی منگا نہیں خبر ابلیس دا اللہ شریک نہیں آدم علیہ السلام دا اللہ شریک نہیں بکل شین علیم پہ ثابت ہے. بلدبت مخ کے اعتماد ذکر کرو چلاول مقصد سے قرآن پیش کے خلق ہوتا دعوت للقرآن دویم سر مقصد دا قرآن خلق ہوتا پیش کے شعبدو ربکم پاد اللہ نو دریم سر خلافت قائم کے دپار دا اقامت دا دین دا اللہ دا دین الہی دے عبدو ربکم دا بزمک کی قائمول غوائی نو قائمول دا پر خلافت بکار چاہیے تو عمارت ہوئی عمارت و خلافت اور دے تفسیر قرطبی دلتا تفصیلی اشارے کری خلیفہ قائم اول خلافت قائم اول ددی فریضہ ذکر کرے دا مسلمانانوں کے ٹھیک دمن دودسم فرض دی جادم فرض دے نے اقامت الخلیفہ فرض دے ولی فرض دے قرآن کی ہوئی قصاص جاری کے قرآن کی حدود جاری کے قصاص و حدود کو بغیر عمارت خلافت نے نہیں کی کنا طاقت والا بکار اقامت الخلیفہ بیا قرطبی تفصیلات ذکر کی سنگ با خلیفہ جوڑی امیر مومنین مسنگ جوڑی طریقہ دا ابو بکر رضی اللہ عنہ یوا داغد انتخاب طریقہ دا عمر رضی اللہ عنہ بیا بلوا طریقہ دا عثمان رضی اللہ عنہ بلوا درو طریقوں کی ہر طریقہ شکین دا انتخاب خلافت طریقہ داوڑو طریقہ نے پہ اسلام کی چاہے تنن جمہوریت ہوئی چاہے اٹھو نہ ہو کے اٹھو نہ ہو کی ہو طرف دبا علم والی عقل والی گائے اٹھو نہ بھئی بد طرف دبا سخزی سلی ونی بھئی سن شان بھی آئے وڈیر شین بس داغی خلافت پائن دیت دائی جمہوریت دی مغربی ہوئی دانش اسلام کی اور دم رضا شدی وقت کے حکم نیلا سبیل الاستراط کہ سڑے مسترشی چیزا خلافت قائمون دا پارا بل لار نشتا دا ٹک دا یو لاشتا جہاد وہ جہاد سوک کئی
جاد دپار کم قوت دے تو سوک جاد کی شرط یو زے کی کئی نو جہاد طریقہ و جہاد کی گی نا نو بلد طریقہ ورنہ ما سواد دینا چھ بس ددی بری جمہوریت کے داخل شی سڑے دے پارے چھ زان اور صحیح خلافت تا دا حکم دے استرار کو بنا بانے من کرو نو آیت کے مطلب دے اقامت الخلیفہ اور داغا صفت ذکر کی رسول علم آدم الاسماء اور داغا حکم ذکر کی وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ وَإِذْ عَطَفْ تپارا اوڑے عطف ہو مناسبت واری کا دری بالکل ماقبل سے مناسبت دے ولی دے استخلاف مناسبت دے دا پیدائش دا انسان و دزمک آسمان سرا چی انسان پیدا کزمک آسمان والا پیدا کرن نو خلیفہ والا پیدا کر جدرینا کار والی کرن وَإِذْ قَالَ رَبُّكَ اس پا قرآن کریم کی عام طور دا قصوں پہ ابتدا کی راضی ہیں کل کل ازا پکم راضی از و ازا دوار تب عربیت کے ظروف لکھی ظروف سے ظروف زمان اس دا تیرشے زمانے دا پارا اکثر راضی ازا راضی اکثر دراتون کی زمانے دا پارا کل کل دیو بل پدیوانے میں استعمالی ارکل چیز ظرف دے دا نحو بلحاظ نو ظرف چرے دا متعلق واری چا پوری وہ متعلق ہی کنا نا ابو بیدا و بغوی ہوئی اگی ہوئی بس دا اس چرے بداس دے کی زیادتی دے زجاج و نحاس ہوتا ہوئی ولی زیادتی کا ہے عورت کی بریمان مفسرین اگوی دا اس دا پارا متعلق خام خاشتا اسنگشتا پٹ دے یا اخکارا جلالین وغیرہ اکثر ہوئی چی پٹ دے اذکر اس قال ربک للملائکۃ اذکر چیچار اس لئے نبائے کہ ہم قصور دے ذکر اذکر چیز دا فعل متعدی دے اخو مفعول بھی غوائل اور اس چیز دا مفعول فیہ دے گا بیا ہم کارو نشر ندائے بارہ کے بیزائی ہوئی جنا پورے عبارت بل شان دے اذکر الواقعہ اذ قال ربو الواقعہ کے مقدر دے یاد کا واقع شوشے پکم وقت واقع شو کلک چستا ربویم دا خبر یاد کا یاد بہم جواب بڑے کتاب دا از اگر چھ ظرف دے خودنا مانا ظرفیت لڑکڑی دا اب بزیر دا مفولی بھی قائم کرے دا خبر آیا دا بیزائی و غرب القول ذکر کی شنا متعلق ددی دپارا موجود دے لیکن رسل قالو ملائکو چی ہوئے نو کم وقت ہوئے اس قال ربو کلچ سار برتا ہوئے دا ملائکو دا قول دپارا قول دا رب چرے دا ظرفو وقت دائے دپارا منگو ایدار ٹھیک دا اصل دا عربیت سر تعلق لری خوشاول اللہ فرمائی اگوی اس چرے دا قصے پسر کے دا نفس تنبیح دا پار راضی قطع نظر دا تعلق نہ ہو تعلق تا اجد نشتا بس دا دا ابتدا کے دلالت کی بڑی معنی چدائے اور قصہ شور و شور سارب رب ذکر اللہ مخ کی ربوبیت بل ثابت کر اعبدوا ربکم سرا اللہ رب دے نو د ربوبیت په بنا باندې لکه څنګه چې اسمان نظم کې پیدا کړی د ربوبیت په بنا باندې آدم علیہ السلام هم پیدا کړ دا صفت دې سره مناسب دی
ستا رب ویلی د قال نسبت اللہ تا قرآن کی ډیر شعر ولدا دلیل پرې باندې چې کلام چره د الله صفات قدیمه ده او قال د پاره چې کوم مقولې مقوله سی الفاظی دلالت کو ان کی بمعنیو نو دا الفاظ چره دا اللہ تعالی قول دے دا اللہ کلام دے نو کم چې ماتوریدیو یا شریعو رسو تقسیم کرے چاہیے کلام دو قسم ہے کلام لفظی اور کلام معنوی کلام لفظی شدہ الفاظ و کلمات و حرفون ندیداد اللہ کلام نہ دے اور دا اللہ کلام دے کلام نفسی دا تقسیم ہو یا خدا یا بیدات تھے اگر کہا شریعوں ماتوریدیو کرے نہ معتزلہ پر مقابلہ کی ہوئی نو بدعتیان مقابلہ کی بدعت والے پیش کرے تم بکی بدعت ہی کی قرآن کریم سرید بڑے بانے شدہ الفاظ ودا حرفون شری دا اللہ کلام دا کلام لفظی دے دال دے معنوی بانے بس دا کو دا اللہ تعالی کلام نور الانوارم دے دے کی گزارا کرے امتن والے کڑے شر عالم کی اسم للنظم والمعنی اگر چنو نوار بیادے پارے ہو دا نظم نہ پارا ہو جوئی یہ نظم والے ہوئے لفظ والے نوے یہ رب دے نظم لفظ کے ادب دے پر لفظ کی دما ادب نشتا و ادب نشتا اوپر شیر روان کر تو پوئے نہ شوئے دی کلام لفظی نہ مانی اصل کی کلام اللہ نے اسم لللفظ ذکر نے ادا غلط کارو کو ادا سے ویل بگارو اسم لللفظ والمعنی قرآن نم دا لفظ و ضمانت وارو اللہ ذات نسبت کرے دا قول چاہتے قولو کو للملائکۃ آیت دلیل بڑے بانے چھ ملائک دا اللہ مخلوق دے زمن مخشتا سوک چھ ملائک نہ منی نو قرآن نہ منی منکرین حدیث ہوئی ملائک سے ہی دا قوہ نفسانیہ دی پتہ نفس سے قوت دینا پتا کہ ملک راغلے دے سمطلب ملک ہم من علوکت نہ ماخوذ و رسالت توئی یاد میم لام کاف نہ ماخوذ دے قوت توئی طاقتور مخلوق دے کتاب کی پائی عمارت ذکر لائی پا عقائدو کی دی عقیدت آئے چھ ملائک نہ منی قرآن کریم نہ منی ذکر ملائک نہ منی کا انکار حدیث سے انکار قرآن تک منز گئے خیر ظاہر کوئی حدیث نہ منو پا حقیقت کے قرآن نہ منی ملائک نہ منی ملائک و داغی صفات مخکم مشرکین بالملائکہ کی ذکر کرو اگر دویم کتاب کے ماڈے تفصیل سربیان ذکر کری ایمان بالملائکہ کے دیدے کہ اللہ تعالیٰ ٹول ملائک ہوتا اصحدار چلے کہ ملائک ٹول مراد دی تخصیص دپار سے دلیل نشتر ہے دے ٹول ملائک ہوتا اللہ تعالیٰ و فرمائل داسلے و تو فرمائل باید تفسیرون لکھلی دپار دا مشورے لیکن دا قول مناسب نہ دے مہم دے اگر کائی والا تعویل کی مشورے دپار دا مطلب چمون ل تعلیم نہ مشورے را کئی کہ تاسو اوکار کوئی نہ مشورہ کائے نہ ٹک دے خو اللہ تو دا نسبت چرے وہم پیدا کی دلی خدا مطلب شدہ اللہ مشیران شتا کنا مشیران ایوت اللہ آخری شدہ سکا نہ اللہ مشورہ نشتا مشیر نشتا مشورے تو محتاج نہ دے دا قول چ ملائک لور کی اللہ سبیل الاخبار
لا علی سبیل الاستشارہ لکه یو مشر یو کار کوي نو خبر ورکی کشران لا چې ز پلان کې کار کوم خبر شه یا یو سړی یو ځای ترازی نو بلتل اعلان کی چنن ګوره پلان کې سړی راضی دا مطلب چې مشوره کوي دي مشوره دی نه دی اخبار دی دا الله ملائکه ته اخبار ورکو څنګه اخبار ني جاعل فی الارض خلیفہ جعل معنی مخکې دیر شوی کوم ویلو جعل باز ایک ذکر کی جمانہ وصفی نو خلق ذکر نه ویل جوړو ما زو بزمګه کې یو خلیفہ پیدا کوم نو خلافت صفت ولور کوم ذکر جعل نه فی الارض مراد دے زمکا و مراد زمکا نا ایسر شپائے بانے بنی آدم موسیم اگر دربع مسکون ہوئی سرور میں سر زمکا بانے وہ سیدل کی کنا دغ زمکا دلتا مراد اشار دیتا چھے نظام دا اسمان اللہ پر نگانو تا نسپاری ایتا خلافت دا جد نشتا نظام ارضی چرے دیر پر خلافت قائم ہے سوک بگی جوڑم خلیفۃ خلیفہ خلیفۃ وزن دفعیلۃ نے دری مصدر کل خلف نازی کل خلافت نازی دوڑوں کی معنی در رسوالی دا دبل پذیبان قائم کے دل خلفا و خلافتا داوزن دفعیلتن دے سمانی ویلی چی خلیف و خلیفہ یو شان دی ولی تید پار دا مبالغی دا و بیا یو فرق کرے دا خلیف جمع خلفا رازی سورہ راف ناش بیدکے اللہ خلفا ذکر کری خلفا دارنگی سورہ نمل کے دوش پہ آیت کی اور دا خلیفۃ جمع خلائف راضی سورت انعام باخر آیات کے اوسط پنجش پہ تھا والذی جعلکم خلائف فی الارض مخکن امتون کے خلفاء ذکر کری قوم نوح پسی قوم دا آدیان پیدا کر آدیان پسی سمودیان پیدا کرے تو خلفاء ادا امتی رس راو سے رٹول امتون آنوتی تے خلائف ہوئے بیا وزن دا خلیفۃ فعیلۃ اکثر مبنی للفاعل لازی او کل کل مبنی للمفعول مرازی خلیفۃ کی مبنی للفاعل مانے بل پسیراتن کے اچھا مبنی للمفعول معنی رس راوستل شے معنی و تقریب دل خلیفتن مراد دا اکثر مفسرین و عبداللہ ابن عباس ابن مسعود دائی بنی سرے نفس آدم علیہ السلام دے اولاد تابع دی پدی وصف کی ذکر بلار شو بس اولاد مصر مراد شل واول کے مراد دے آدم علیہ السلام ذکر دولات تاجد نشتا دیو جن داؤد علیہ السلام تیم خلیفہ شیر صورت سواد کے ذکر اولاد خلفاء شلکا یا داؤد انا جعلنا کا خلیفۃ فی الارض سورہ سواد پگی شاد کے اور ددے وعدے مومنان سرکڑے سورہ نور کی 55 سے آیات کی لا یستخلفنہم اللہ با مومنان درا خلافت ورکیم اس معنی خلیفہ دے کہ معروف معنی دا یو مانسو معنی چی چا پسی راضی یا راوس ترشی ناصر معنی خلیفۃ من جانب اللہ
عام مفسرین ویرا مانا لکھلے آدم علیہ السلام خلیفہ گرزو د خپل طرفنا د پار د جاری کولو د احکام شرعیہ د اوامر و نواہی د اللہ او د پار د استفادے د اشیاء د زمکنا د پار د اقامت د دین د اللہ دا وظیفہ د ہر یو نبی دا خوشور شید آدم علیہ السلام او بیا اولاد کی دا سی چلی گی بیا دیتا خلیفہ سرنگے ہوئے ذکر چی خلیفتا من الجن دا دین امخ کے پیریانوں پر ازم کا آباد اغم دا عبداللہ ابن عباس روایت کشتا ہے دے دائن رس راوست کا یا ابن کثیر دے کہ بلا مانا کئی اغوی دا خلیفتن مراد دے قوما یخلف بعضهم بعضا وقرن بعد قرن یو قوم اللہ تعالیٰ پیدا کی چھ بعض پسی و خلیفہ گانی یو بل پسی برازی خدا قوم اگر چھ اس میں جنس دے لیکن اول مصداق بی آدم علیہ السلام کم خلق چدا مانا کی خلیفتن مانے نائب دے مانا کی وہم دا شرک راضی نائب دے بس اللہ نائب تو خو آسوک محتاج چاہ کمزوری کی یا مڑ کی اللہ خود اتنے محتاج اللہ بانی فنان ناراضی کمزوری پہ ناراضی چاہ مدد تا محتاج نہ رہے نفال علی بارے مفسرین لکلی خلیفۃ اللہ و خلیفۃ من اللہ داغی جواب دار من اللہ دامانے چھ من جانب اللہ خلیفت اللہ دا طرف نہ مقرر کرے شیر تے دامانا ذکر بل روایت کری خلیفۃ من الجن مانے دا پیریانو پسی خلیفہ دانی چھ دا اللہ نائب دے اور باقی دار چھ خلیفۃ اللہ در یہ تفصیل معصورت سواد کی نکلے حاصل دار ہے تا تفصیل ہے ترازی کہ خلیفۃ اللہ بعض روایتوں کی ویلی چرا جائز دے بعض ضعیف بعض روایتوں کی ویلی چرا مانا دے ابن قیم پر کہ محاکمہ کرے لیکن منگا یہ محاکمہ مکو آدھا لفظ سرے دا وہمی دے اور دلیلون دا جواز پا کی سری و حد صحیح نشتا کا نو دے استعمال من دے خلیفۃ اللہ بنے استعمال ہے خلیفۃ من اللہ استعمال ہوا انی جائل فی الارض خلیفہ نو جوڑوں ماں پر ازمک کے خلیفتاً مان فیصلے کا ان کے خلیفہ امانی بھی امیر المومنین فیصلے کی دے بفیصلے کی دا اولاد ترمیان نظام دا خلافت بیا پورا نظام دا اہلیت دا محتاج دے اور بائی کی نور قرآن و سنت کی بیارہ شروع راضی تمکین تو حاجتی لیکن آدم خود ابتداء اللہ تعالیٰ تمکین ورک کا اولاد بٹول تابع قالوا اتجعل فيها من يفسد فيها ملائکہ یو تپوسو کو آیا پیدا کہ تو پدی کے آسوک سے پدی کے بروانے کئی ویسفک الدماء وین بتوئی بنا حق سرام ملائکوں دے اخبار نرسل دا خبر اوکنا دیدے کہ دا سوال دے سوکنگی چھ ملائکوں معصوم دی نو پا اللہ بانی سرنگ اعتراض کو اتجلو کی کوئی اعتراض دے گا اعتراض پا اللہ بانی کو گناہ ہے جواب دار دا اعتراض نے دیتے استفسار محضوئی مانس استفسار دا حکمت ہر گلے چھ معصوم مخلوق شترے
ادری باوجود تو خلافت غیر معصوم لور کے یا اللہ منگا پدے حکمت بانے پویا کا نہ اسے اعتراض نہیں ہو جائے جی مثال سے لگے استاد یوزے کی دو توجیحات دی دایو توجیہ دے غور کی بابل وانے استاد نہ شاگرد تپوس کی جا استاد دارے دس حکمت دو جنا غور کرا دا اسے اعتراض نہ مانے گناہ نہ رہے عصمت د ملائکہ سزا منافی نہ رہے من یفسد فیہا یسفک الدماء فساد مخ مانا تیرے شو عام دے کلوے فساد سے شرک و کفر دالوے گناہ دے پا حقوق اللہ کے اور سب کو دماء منوی نے پنا حق سرتو یول جرم نہیں بس سڑے ہوئی نہیں دالوے ظلم دے پا حقوق العباد کے نو ملائکو دا دوسیدہ بطور مثال ذکر کری یو خدا خلق با پریزمہ کا کہ شرک سبب دا فساد بل دا خلق با پری کے نا حق ہوئی تو یہ قد و قتال با کئی دا مقصد دا ملائکو داو چار کل دا گناہون بکینو یو خدا علی شدی صرف پیدا کے دا استاد حکمت سر منافی دا کہ مفسدان پیدا کے بل دیتے اشارہ کے دا شدنی بنی مانے خلیفہ معصوم پکار کہ بھائی کہ عصمتی لگتا عقیدہ شیعگان دا وسطان دا ملائکو کا عقیدہ ہو لیکن اللہ تعالیٰ رد کر کنا ادیان سی شیعگان ویچنا امام معصوم سب کو دماغی وینی تو اول پناہ قصرا سفق صرف پوینہ کے استعمالی عربی ہوڑے رو وسیع جبدا ہر تو اول دپار جدا جدا لفظ وہ بچے تو یہ دپار سب وئی بدکارے سر چکل نفو باسی آئے تو سب ہوئی علم چکل خوری نہ آئے تو فیض ہوئی یا کلش وخ کی راو یا تم فیض ہوئی تفیض دت صفق دے مانا دار شبین با پناہ قصرت ہوئے پدی کی بیایت ترازات اول دار شی ملائکو تصپتوا کیا اولاد دم و فساد کے اور سب کو دماغ کہیں ملائکو بغیر وانے نہ پوئی کنا سرنگ آئی دا خبر اوکڑا اباز اہل ذیق ہوتے نے استدلال کچھ اوکر کم ملائک بغیر پوئی گی نہ مفسرین دا بطور اعتراض ذکر کری نہ بعد جواب کی کہ اللہ تعالی تولا خبر خودتا نہ کرے دیلے خبر اور کرے ذاتم پیدا کوں ددا اولاد میں پائے کہ بدا فسادات اور دا وقت سب کو دمائی دویم جواب دے دا ہے دی قیاس الغائب گڑیل شاہد اور قیاس یعنی دو خیار خلقو خبر ہے دی لیدلو پیریانو جنات پیران جنات چرے درزم کے خلفاؤ زمیندارے وغیرہ رہے کولے ناغی ددے دوجنا فساد اور سب کو دماغ شوروں کو نہ ملائکو یہ دا علت کو بنی آدموں کے امت جوڑائیں نہ دا علت دلیل بشی بدے چاہیے وہ فساد کئی کنا اور ظلم نہ بکئی دے دولی کی قیاس المثل بالمثل دا حال اہل عقل و کار اخبار خبر ہے شراب دین کے حجت دے کنا جدا مسئلہ یا پل توجید دے کدا قرطبی وغیرہ لکھی کہ ملائکو کے اڈیر علم دے علم استنباطی پا کشتا اشتہاد کی ورطہ ہوئی دیو لفظ نایو مسئلہ رئیستل نو دید خلیفتن لفظ نای استدلالو کو استنباطو کو
چې خلیفہ دې ته وی چې فیصله وکړي نو فیصله به ولې کوي په ملک کې جنگونه نه کوي فسادونه به نو ځکه دي ویل چې خلک به فسادونه او ظلمونه کوي دې ته وی استنباط دام د عقل والو کار دی اگر اتفاق دے بڑے بنے قیاس و استنباط د نص مقابلہ کی نہ صحیح کی ولی کل مصیبی او کل خطائی دویم اعتراض پر ایک ادار ہے کہ بنی آدم خلا موجود نہ ہو اور ملائک دائی بدے ذکر کی اور سڑے سے موجود نہیں ہوتے بدی ذکر کرے تو سو یہ غیبت ہوئی کر تو گور ملائک کو غیبت کو گنہگار شو دا حشویہ اور ڈرا آگی ہوئی کہ ملائک معصوم نہیں گنہگار دی اور دا دلیلوں والا پیش کری جواب دار غیبت صرف دیتے نہیں سر چائب ذکر کے بنا غیبت اثر کی پہ مقصد باندھنا دیوسڑی نقصانات ذکر کے پہ صرف توہین اس پکوالی بتاؤ بس مقصد دے پکے نہیں ہے دغت حاصل کی غیبت ہوئی سیدھا ناروا اور کل چھپائے کہ مقصدی دسشی د دین د حفاظت د مسلمانانو د حفاظت دې لپاره چې عقل کو د پلان کی نظام ساتي نو پدې لحاظ پر نیت باندې بیا جائز دی بحث د اسماء رجال حدیثو کې شته کنه پراویان باندې جرح کړي پلان کې راوی داسې او پلان کې داسې دې د غیبت نه ویل کی دا د دین حفاظت ته او پرې نن خلق ځان نه قیاس کوي چې نن یو سړی هغه بچا پسې لګیاي توهین کوي او اینا زد اسماء رجال په شان ته باس کو اسماء رجال په ته او بنیت د توهین کوي چې خلک دې سړی سپکواله راشي ونحن نسبح بحمدك ونقدس لك ونحن نسبح داو سرے د پار دے لد محذوف دے سوال پیداشی چ تاسو ال تجلو فیا دا تاسو په الله باندې اعتراض کوي جوړ کدا سو سوال کی دیو اینا مونږ په الله باندې اعتراض مقصد نه ولې ځکه مونږ خدای الله تسبیحات او حمدونه او تقدیسونه کوو څوک د الله تسبیح تقدیس کې لګیایي ناخ پا اللہ بانے اعتراض نہ گئی کر دا قول راضی تفسیر کی لکلے عام مفسرین ہوئی دا ونحن کی وہ دا پار دا حال دے سمانا دا خلق چلے دا فساد و سب کئی اور حال دارے چمگے نکو دا معاصر سلب دا مخی عیبونو مگا نکو سب کو فساد ولی نکو زکمگا تسبیح و حمد کی مشغول ایو دغه تاړمږه اوزګار نه یو نو دې کې بیا یو بل سوال پیدا شي په ملائکو خپل تزکیه کوي چې نحنو نسبح بحمدک فخر کوي تکبر کوي دا جائز نه دي کنه اول جواب دار ټیک دا تزکیه ده اور تزکیه چې موږ انسانانو عامل رمانه ده انبیاء کا خپل تزکیه کی یا معصوم خپل تزکیه کی نه جائز ده هو عالم بمن تزکا خیر گای تزکیه کوي دویم جوابدار داغی د تزکیه د فخر په نیت باندې نه وای بلکې کله چې دی تپوس کا په تپوس کې ذکر د طرفین په کاری کنه مرجح دی تپوسی چې الله یو طرف ته فساد او صف کړه بل طرف ته سری بل طرف ته تسبیح او حمد ده د دې باوجود ته مفسدین خوخه اغیلا ترجیح ورکړي نو دې څه حکمت ده نو دا خپل جانب ذکر کړي د تتمه د طرفینو د پاره بیا درې سے ذکر کړي نسبح بحمدک و نقدس لک صفات اللہ تعالیٰ دو قسم دی
یو صفات سلبیہ بل صفات ثبوتیہ. سلبیہ چکم صفتنا د الوہیت ربوبیت سر منافی دینا منگا نمان اللہ غینا پاک دیتا ہے شریعت کی تسبیح ہوئی غمق کے معنی دلیل صفات سلبیت اللہ اغم بیاد و قسموں دغ صفات چی ذکر کے نو دے دا تسبیح ہوئی اکا سبحان اللہ دائی پزیبان تعبیر ذکر کے نو بس دیتم تسبیح ہوئی. اور صفات ثبوتیہ شریعت و قسم دی یو صفات دے اکرام اور بل صفات دے جلال ذو الجلال والاکرام. صفات دے اکرام داخل لی پحمد کے و بحمد کا دے عزت و دے کمال صفات مستاق اور صفات دے جلال شری آغا داخل لی پا نقدس لکھا کے ذکرات مفسرین معنی لی کی نعظمک و نکبرک نمونگا تسبیح وایو معنی استا پاک گنون دا صفاتوں سلبیوں نالائقنا اور بحمد کا مرگرے کو دری تسبیح سرستا صفتنا صفتنا دا کمال و دا جمال اور نقدس لگا استاد تعظیم و اکرام کو تعبیر بھی صفات دا جلال سے ذکر کو بعض فرق دا تسبیح اور دا تقدیس دا کرے تسبیح تنزیح و صفات سر تعلق دری اور تقدیس سے دا ذات سر تعلق دری من استاد ذات پاک گن استاد صفتونم پاک گن دا شرکنا استاد ذات ہم پاک گن دار قسم عیب دا شرکنا بل فرق دارے تسبیح و حمد چرے دوار دا عقیدے اور نقدس دے کے معنی تقدیس سرے زان بچ کول زحاق دا معنی کرے دا اولی نقدس لک معنی دا منگا زان بچ کو دا گناہون نا لکستا دا وجیم لام اجلیہ دے منگ دا گناہ نزان ساتو استاد یری دا وجیم وبار صورت تسبیح سرے حمد یو ذکری قرآن حدیث کے اکثر راضی ہو دے سبحان اللہ و بحمد سبحانک اللہم و بحمد جدید کلام کے سبحان اللہ بحمد اور سبوح قدوس رب الملائکۃ والروح دا بحمد کے بے ولد سراوڑی بے ایو ذکری دا تسبیح سرا دیکھیں حکمت شرعی داؤ چھ تسبیح نفس تنزیح ہوا صفات سلبیہ صرف صفات سلبیت توحید نہ پیدا کی سو بری چھ صفتوں نے کمال دے نہیں ویلی کتوائے چھ اللہ ولد نشتا شریکی نشتا رہے کفی نشتا مثلی نشتا شریکی نشتا دعوی پورا کمال نہ پیدا کی سو بری چھ اللہ صفتوں نہ دو الوہیت ذکر نہ کی خالق دے مالک دے عالم دے بید ملابست و مصاحبت دپار راضی سدا وقت تسبیح سر یو ذکے دیکھ دارو سرے مانے چھو گنو قدس لگ کدا مانو کی چمگا زان بشکو دو گناہ نفساد وجہ نقل خدے دو زحاق نہ فریبا نے بعض اعتراض کی چھ ملائک معصوم دی پہ عصمت الہی نو پائے کہ خددی اختیار نشتان نو قدسو کی دی زان تسنگ نسبت کی بے اختیارا جواب دار نسبت تقاضا دے اختیار نہ کی ہمیشہ تحدیث نعمت دپارم کرے اور سڑے گئی سلیمان علیہ السلام ہوئی یا جبریل علیہ السلام ہوئی انا تی کبھی قبل یرتد لے کا طرف سب حیرت تراوڑ دا معجزہ ہوگا معجزہ کے خدا روڑن کے اختیار نشتا خوبیاہم نسبت زان تکی جواز ترے دا تحدیث نعمت دا پار دا زان تا نسبت کولیشی
قال انی اعلم ما لا تعلمون دا جواب دائی اجمالی اگی تپوسو کچھ اللہ منتا مرجح ہوگا منتا حکمت و خیال اللہ فرمائے یقیناً ظالم پارا خبر آئے شتا سب علم نہ لرائے مانے پدی کی چکم حکمتو ندی بشمار حکمتو ندی لفظ ما دا ابہام چکل کئی نو تکسیر دا پارا کئی اغسطاسو دا علم نبار دی خزما پا علم کی آغشتا ہے دلیل شو پدی بانے شاء اللہ تعالیٰ کار کئی نو حکمتو نمانے کئی فیدی اگر تمالمی کہ من تمالمی ہو کہ نہیں معلوم من بدا اللہ خبر منو کہ حکمتو نہ تمالمی ہو کہ نہیں معلوم دیتے اجمالی جواب دلیل لے پدی بانے شاء اللہ کمکار کرے دے دے استخلاف ادم نہ پڑے رو حکمتو نمانے دا بنا ہے مالا تعلمون کی اشارت دے توکڑا چھ ملائک پارس زبان علم نہ لری ابدان نہیں کر وعلم آدم الاسماء كلها ثم عرضهم على الملائكة فقال انبئوني باسماء هؤلاء ان كنتم صادقين. آیت کے ذکر کی سبب د فضیلت آدم اور سبب ذکر کی د پار د بیان د مرجح ملائکہ جکم تپوس کرے اللہ ہم تم مرجح ہو خیم نہ ذکر کی اس پری طریقہ حاصل دائدار علم دا اسماء دزمہ کے دا شیاء دزمہ کے اللہ تعالی اشیاء پیدا کری ساو دنا پھر پارا مکہ تیر شاہ مکہ آیت کی ددی اشیاء کو فائدہ بانے چکم سڑے پوئی گی اب از خلیفہ کون نا علم اللہ آدم علیہ السلام طور کرو ملائکہ لے خنو اور کرے دا علم سبب شد فضیلت اور سبب شد پار ددی چے آغا خلیفہ کے دیشی دا علوی دلیل لے فضیلت دا علم مانے چے علم افضل شیرے دا اللہ فنی مانے دا سبب دلوی فضیلت دے بیا علم دا نبی اخو دا لوی فضیلت دے پا ملائکہ مانے ہوں وعلم آدم الاسماء كلها ادام و سر مسئلہ شوچ خلیفہ پاغ کی شرط دے علم لکہ سنگ چیز توالود واقع کے براش بسطن فی العلم دلوی فراخ علم پکار دے امیر خلیفہ لرا وعلم آدم الاسماء كلها علم نسبت تعلیم نے اللہ تعالیٰ تا قرآن کریم کی رات و طریقی یو طریقہ تعلیم اور کول انبیاء ہوتا نہ تسوی تعلیم وحی ہوتا اکڑا دویمہ طریقہ دا تعلیم دا عام انسانان ہوتا علمکم ما لم تکونوا تعلمون او علم دے پواسطہ دا انبیاء دا کتابونو اگر کی بیا واسطہ مراد دا دے مقام کی طریقہ دا تعلیم صرف طریقہ دا انبیاء ہو چاہے تو وحی ہوئی اگر چچا دا توجیہ ذکر کرے چاہے علمہ کی مراد سرے علم مانے استعداد پکے پیدا کر دے فیدو آغسلو استعداد پکے پیدا کچھ دے اشیاء نبسرنگ اخبلاجت پورا کہ چاہے تا علم فطری ہوئی چاہے علم فطری پا ملائکو کے نو ناول قول غور دے اور پائے بانے بیا اعتراض ہم ناراضی کہ تعلیم کو افادے استفادے تو ہی افادے استفادہ کو سب کا علم پلے لغت بانے ہوئے تو جو سڑی تعلیم مر کے عربے نسمان آپ پختو بانے پوئی گا نا پختو کیا ہوتا ہے ابو تا ما ہوئی ڈوڈے تو خوب دن ہوئی مخ کی لغت پختو بانے پوئی گا دا سوال سوکنے کی جاتا علیہ السلام تے تعلیم ورکان مخ کے دے پکو جب پوئے دا
نہ دا تعلیم وحی ہے، تعلیم وحی کی دے فادے استفادوں کے دے تاجت نہیں، کم عام تعلیمات کی ہیں لغات و علم تاجت نہیں. علم آدم الاسماء، آدم مفسرین لکھی دا اصل دے عبرانی لفظ اودمت چرے پہ عبرانی جب کہ خور طرح لکھے. قاسمی بیا تفسیر کلی کلی ددی لغت ما فقط راغلے دا اربع سرہم ذکر اربع بجمع کی عدم الارض او دارنگ ادیم الارض ویلی کی مخدزمہ کتا بعض ویلی چاہتا ماخوذ ہے تو ادمت نا، ادمت ویلی کی غنم رنگے تا وجہ تسمیہ آدم علیہ السلام کے بڑے قول سردا حدیث دا ترمذی کے راضی اللہ تعالیٰ پیدا کرے آدم علیہ السلام دے اموٹی نا چاموٹ سر آغاز سے وہ ٹول مخدزمہ کے نا پا مخدزمہ کا کہ وہ قسم قسم رنگو نہیں کا تو حدیث کی رہی دائیں دا وجنا اولاد آدم سے پیدا کی نہ مختلف رنگو نہیں، سوک تور دیا سوک سپین دیا سوک غنم رنگی اور مختلف صفتوں نہیں پکے والے بعض عظمت کی سختی اور بعض نرمی نہ بائے سڑی آگا ہم نرمی اور بائے آگا سخت طبیعت والے. ہاں حدیث امام ترمذی راوڑے حسن صحیح حدیث سے نہ آدم تادم والے ہوئی مانے دا مخد عظمت کے نے پیدا کرے یا اگر عظمت نہ ماخوذ سی مانا اغدان سے آدم علیہ السلام پر رنگ کے غنم رنگ پیدا کرو سور و سپین چورتا ہوئی مخ کی آیت کے خلیفتن میں ہوتے آیت کے آدم ہوئے دا شریر بڑے بانے سے آدم سوکھ دے دا خلیفہ سوکھ دے آدم دا تفسیر سے کار دلیل سے ور سردام سلم شو اللہ تعالی علم ورک آدم علیہ السلام تا علم پوائن سراؤ کا نزدہ حدیث کرائی تپوس کے آدم علیہ السلام نبی ہو کنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب کے ہوئے نبی مکلم نبی دے چل اللہ سر کلام کرے دے دا اول نم دے دا آدم علیہ السلام شدے اول دے پو انسانانو کی ور سراؤ سر دے اول دے پا انبیاء کے دا نبیم دے ادتا اللہ تعالیٰ شوائے کو صرف دا دنیا دے امور انتظامیہ لیکن علم آدم علیہ السلام کو اللہ دا شیب دے فیدے اللہ استعمالی دا دیر پارا ایمان خبائی کے مشاہدتاً موجود ہو دا شرک دا مقابلے دا پارے بیا دا نوح علیہ السلام نے شروع کرے اول رسول مفسرین لکھی قرآن کریم کی دا ویش تو انبیاء و ذکر راغلے دا یہ دا نمونو چھپائے کہ اول نبی آدم علیہ السلام ذوالقرنین لقمان بارہ کے اختلاف ہو دا انبیاء کی شمار نہیں الاسمان اسم مراد دے دے اسم پا عربیت کی مویل مختلف اطلاقات دی نحو کیوں گو رے اسم مقابل دا فعل و دا حرف راجی ایدم اسم ہوئی کا دویم اسم مقابل دا صفت راجی آگیا بیسی عالمی دریم اسم پمانا دا مسمع سرائی لگتا ہے زید قائم دا زید اسم دے خولار خدا اسم دے خولار دے مسمع دلتا اسم ہے مسمع دے دار اسم کل مرکب من الحروف توئی تو اسد ثلاث حروف دا لفظ اسد چرے دا درے حرف ہے مرکب من الحروف دے اسم ہوئی فیزم کل اسم تعبیر دا مسمانا شپکم دار اسم پمانا دا عالم سر راضی وہ میں اسم پمانا دا وصف سرم راضی دانر جب سماکم المسلمین رائے انتاصل انم یخیر لیکن اسم اڈیر معنی راضی قرطبی تا نحاس نقل کری چی اسمان مراسری
اسماء الاجناس والانواع، اسم جنسی اسم نوعی، هغوی شخصی نمونه تنی مراد، ولیکن اسماء الاجناس والانواع یواز مجرد نہ بلکہ مع المنافع، خولی داشی سے انسان ہوئی، دے بل تزمک ہوئی، دے تاسمان ہوئی، دے ساروے ہوئی، دے تقوی ہوئی، دے تخر ہوئی، دے تاس ہوئی، ٹھٹورتا ہوئی، خو پدے کے ودا فیری، دے بل کے ودا فیری، دے بل کے دا فیدا دارنگی پدے کے داخل دی ٹول لغات دا جبو، ٹول لغات آدم علیہ السلام تخولی دا آگے سرے آلاتم خودلی کہاں آلات دا کاسر آنا سمسیر دا پیالے دا کٹوئے دا خدا ہر یو دا استعمال طریقے اور تخودلی ذکر امام راضی لکھی مراد دا اسماء نسی صفات الاشیاء و خواصها و فوائدها ولی آسی نوم یاد دول نا کو ببچی مرایات کی چھتے یاد کا چھتا خبزن دے و دا ماؤن دے و دا راسن دے و دا رجلن دے فلان فلان ندی کی فائدہ بھی اسش وہاں فائدہ رہ رہی چھتائیں منافع اور توخیر لفظ دا اسماء دے منافع و دا مسمایات شامل دا اللہ علیہ تعلیم ورکر جلالین کی لکھیت القصۃ والقصیہ والفصفت والفصیہ، فصفت کی کو تصغیری جوڑ کرا تھا ٹھیک ہے کئی لیکن آدھا قلبی دا مقاتل روایت ہے ضعیف ہے اور کئی نے بکل شے کے ہم داخل لے کاسی ماسی اور دو کو لے کر کل لہا کل راضی دپار دے استغراق، لیکن استغراق دو قسم نے، استغراق حقیقی اور فی۔ استغراق حقیقی دا اللہ پر صفات کی راضی بکل شیء علیم علی کل شیء قدیر، اب تو کل شیء سر استغراق حقیقی اور پدیدے کی استغراق عرفی مراد ہے، بولے قرآن کی اشترے دا تورات پر صفت کی تفصیلا لکل شیء، ابراہیم علیہ السلام تویلو دا مارغان چلی پار کل جبل پار غربانی کیرا، شعیب علیہ السلام مرگر تو لا تقضوا بكل صراط، انت کل مراد شرک کل عرفی دے استغراق عرفی ندی مقام کے اکل لہان مراد دانے لگ سنگ چی بریلان ہوئی کہ اسماء ہر چیز تو ہے اور کل چرد آئے استغراق حقیقی دے نہ اللہ آدم علیہ السلام تا علم کل شے ورک نور پسی بیابل مقدمہ گری کہ زمن نبی خدا مانا افضل دے زمن نبی لے علم دا کل شے نہ دے ورک کرے سکا بس غیب دان شکنا داور کم استدلال دے۔ روح المعانی دلکری چ مراد دا اسمانا اصل کیا امور دی چ منصب دا خلافت سره تعلق لري، هغه امور دی چې د استفاده د ځمکې سره تعلق لري، علم بكل شی په دې کې نه داخل او کل چې استغراق عرفی دی ته ثم رضم الملائکه اروی یوشے پیش کول وړاندې کول په تور د امتحان یا په تور د انعامی کار څنګه خدا ګوره دلیل په دې باندې چې عرض ګوره مستلزم د علم نه پیش کړل د اسماء ملائک وتان ملائک په عالمو یا په عرض سره ملائک عالم شول دا حدیث د بارات ساته چې حدیث کی راځي او چې الله تعالی ما تعرض کو دا اعمال دا امت زمان یا حدیث کی راځي ما تعالی اجور دا امت پیش کړل او صحیح روایت دی هغه بجون کې واغین علم بكل شیء خو نه مال واخ عرض دے کنه صرف عرض دے مستلزم علم دم نہ رہا یا نو روایت رسل دی
او بیام ضعیف یا موضوعی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے عرض کی پیشی کی اعمال دا امت او صحیح حدیث نے اکشین و عرض تیرے مستلزم دا پار علم نہیں اسی نمونہ پیش کی جاؤ گورا علم تفسیری بائے کے نراض دلتا رضاہوں میں ویلی خائن نہیں ویلی ذکر ضمیر اصل کی راجر مسمیات ہوتا لفظ اسماء دلال کے وہ مسمیات اسم چین مسما بھی کر نو پیش اکڑ لاغ مسمیات روان دیکھ لاغ زوات اغا سیزونا چیزا کم اسماء آدم تا خودلیو اغا روان دیکھ لال ملائکت ملائکتا عرض قدائے پا ملائکو ددی فیض صدا ددی نم سرے فقالا انبئونی باسماء هؤلاء دد طریقہ دد عرض ہوئی اللہ فرمائے زمال خبر را کے پنمونو ددی سیزنو اللہ وی انبئونی زما مخ کی دعوی ہے امباوی دیتا امبا مخ کی آدم علم نہ غواړي علم مخ کی آدم علم غواړي علماء غزے کے استعمالے چ مخ علم نہیں امبا غزے کے مستعملی چ مخ علم یا نہیں علم د خدا اللہ تعالی اشترے خود دین امتحان اخلی جام بیونی ذات ما تبان کے ذکر علمونی نہیں ویل علمونی ہاؤلائے مسمیات توئی چاہ وقت کے اللہ حاضر کری گا انبیونی دا صیغہ امر دل تکی دی ایجاب د پارنا دا د تعجیز د پارنا چے ملائکہ استاس عجز دے دے علم نہ اگر چتاسو کے عبادات شاہ تسبیح حمد وغیرہ شتا خدا علم خود کی نشتا گا کلا ان کنتم صادقین دا شرط جزائے پٹرا مخ کی دلیلی پہ جزاوان نے ان کنتم صادقین فانبئونی کتاسو ٹھیک خبر کون کی نمس مال را خبر را کے سوال دار ہے کہ تاریخ دصدق دملائے کو فانبئونی پورے کرے رہے امبا خود ملائے کو دا قدرت و دا علم نے بار ہو کنا تو پہ انتفاع مشروط بے انتفاع شرط راضی دلیل شو پکی زبد ملائے کو کہ تاسو رشتی نے نو خبر را کے خبر خواہی نہیں دور کرے نو رشتی نے شو درو جن شول اور حال دا ملائے کو معصوم دی کنا جواب دار صدق کلد کذب مقابل کی راضی وہ صدق کلد خطا پر مقابل کی راضی نو صدق صدی اصابت رسید الحق تا ٹک خبر کول پختو کہتے ہوئے ٹک خبر درست خبر اب مقابل سے خطائی ذکر ابن جریر ابو حیان دل تمانا لکھی ان کنتم مصیبینا چاہ مانے لکھے صدق پہلم سرا ان کنتم عالمینا تو صدق پہلے ماننے نا مراد کتاسو رشتی نہیں ہے کتاسو صحیح خبر کا ان کے درست خبر کا ان کے اس خبر بڑے کے سوال ہو دا صدق ہو کہ جب شیر دا خود ہو جملے سر تعلق لری کنا دی کب جملہ لے لینا
جملہ خودی ویل او تجلو فی خو استفهام او اخبار نو نحن نسبح چویلی نو پای کی خودی رشتہ نہیں دی کنا جواب دل د قاسمی ویلی چې صدق کل کل لازم داغه پایسیس کی رائشی کلامی کل لازم دا کلام کی راضی ملائکہ صرف ویلی چې داخل فساد کی امغه تسبیح والے لازم دجے سرس شیش ای ندی وی و لازم دا چې حقدار د خلافت مونږ یو ندائف مبارک ہوتے ان کنتم صادقین دیت الزام ہوئی بے اعتبار الالتزام دیو سڑی دا کلام سرے و خبر لازم ہے اگر چاہ پائے بانے تکلم نہیں کری ملائکو پر تکلم نہ لکڑے چمگا خلیفگان کا امگا غوریو خدائی دا سوق دا کلام ناصل کی دا معلوم ہے ان کنتم صادقین قالوا سبحانک لا علم لنا آیت کے اظہار بعز الملائکہ ددی بے اقرار سرا دی جواب کی دائے قول دام بیونی لا سبحانک لا علم لنا سبحانک ول ذکر کرے یو کو عمومی اشارہ دے تجمع پا اللہ بانے اس قسم اعتراض نہ کہوں منہ خپل لوئی نہ کہوں او منگا دا بنی آدم اس پکوالے نہ کہوں دا کلمہ اکثر دا کلام پر سر کی راضی دا اعتراف القصور دا پارا موسیٰ علیہ السلام اگر کلام کے محکم سبحانک انی تبت الیک یونس علیہ السلام لا الہ الا انت سبحانک دلت ابن جریر و قرطبی ہوئی دا سبحانک مقصد سرے مقصد ادائے تنزیحا للہ من ان یکون احد یعلم الغیب غیرہ بالکل تصریح پر بانے سبحانک مانے منگا وایو یا اللہ تپاکی دے شریک فی العلمنا منہ عالم الغیب نیو کنن سرنگی تعلم خبر در کود اسماء سبحانک لفظ بری سری دے ادا رسل سبحانک دلیل دے تول پاکی دے شریکان نازک لا علم لنا الا ما علمتنا نشت منگ تیسر لما سواد آنے شتا منگ لرا کڑے دے عدد دا ملائکو دا انبیاء و دا دے جب کم مسئلہ سڑے نہ پوئی گنا دے وہی لا علم لا ادری حدیث کی رائی مرفوع موقوف حدیث کی جدان نہیں میلم اور حدیث کی رائی کل پہ اسی بانے پوئے گا نہیں جواب ہوگا کہ نہ پوئے گا نہ دا سوئے گا نہیں لا ادری ولا علم دے روایت دے باب کی بیام ابن کثیر وغیرہ ذکر کری دا ملائکم پر ادب نے عمل کرے چمگا نہ پوئے گو دا علم سر نشتا الا ما علمتنا دا پشان دے دے لیکن قرآن زے بزے لا یحیطون بشیء من علمه الا بما شاء ندیے کوئی الا ما علمتنا استثناء شی دا کل نہ کی کہ سو کوئی دے کہ ما علمتنا مراد دے طول علمنا علم نشتا مگر طول علمنا تام تخوی بیا خو صحیح نشکا استثناء د بعضی د کلنا تام لس بعضی علمنا را کړی لکه تسبیح و مخ دیر شو تقدیس وغیرہ ادی گرداب نو یا مشرکین چې دا ټیک دا استثناء د کل نه دا خو مخ کې علم ذاتی دا علم عطائی دے استثناء د علم عطائی د علم کلی نہ کېدی شوی جواب دا یا غلط دا علم دا ہر چیز کا اللہ دل اور کڑے ہوئے نو پکار دائے شرام بیونی بارک زرزر علے شدان امنے دان امنے کا وہ غلط مانا کہ بل علم عطائی بشریت کی شرط نصر عطا علم دا علم پر صفت کی شرط ناراضی علم تناکم چتام صرف علم را کڑے دے بل شان را کڑے عوام کی مشہور ادا بعض کتابوں نے
وعظون دالی کلی چې شیطان د ملائکو استاد ابلیس د ملائکو استاد ځکه باندې وایي یره کما د مشرک نه د بدعتین سبق وای نو خیر نه کنه ولی ملائکه د ابلیس نه سبق نه لري وای دا استدلال دی غلط دی ابلیس د ملائکه استاد نه علم تنا الله تعالی چې موږ له بس کم علم نه راکړي بس هغه دی موږ سره ابلیس پکې نه راکړي موږ ته علم انک انت العلیم الحکیم دې تفواصل الآیات مناسب دلتا مناسبت دار لا علم لنا انت علم نشترے والے انکا انت العلیم وزکش عالم پارسی زبان تیم من پارسی زبان علم نلر دار الا ما علمتنا تام تبائے سجون خودلی والے الحکیم زکش تا حکمتن والے فریق وجہ سے حکمتی چی بعض علمون منت خودلی و بعض نہیں خودلی اسماء ذراتن نہیں خودلی ہر یو لفظ دبار جدا جدا حکیم اند حکمت نہ ماخوذ ہے حکمت سی ہر کار چاغد فائدے نے ڈکی دارنگ ہر کار چ مضبوطی پائبان اعتراض نہیں محکمی کن نو د اللہ تعالی ہر فعل چرے ہر کار اغد حکمتون نہ ڈک دے پائبان دے اعتراض دے نشتا کہ آدم علیہ السلام تو تعلیم نہ اسماء اور کئی کہ ملائکہ اور کی او کنا اور کئی اللہ بنے اعتراض نہ کی دغه حکیم ذات ہو چدا پام فعل بنے اعتراض نشی کے دے اور محکم نہ ماخوذ ہے اللہ تعالی مضبوط کار کئی نو آئے امدا مطلب سے اعتراض پہ نہ کی قال یا آدم انبئهم باسمائهم فلما انبأهم باسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون آیت کے ذکر کی امر دا اللہ تعالی آدم علیہ السلام تب اخبار الملائکہ بیا قول دا اللہ تعالی بعد اخبار الملائکہ ملائکہ تا خودی کی مطلب دار ہے مخ کے دا ثابت شو کہ آدم علیہ السلام اللہ ہوتا علم الاسماء اور کرے دویم دا ثابت شو کہ ملائکہ سر علم الاسماء نشترے لیکن ملائکہ تو دا پتہ نشتے کہ آدم سرشتا ہو کر ملائکہ دے نہیں خبر بڑی خبر شو کہ من سر علم الاسماء نشترے آدم سرشتا ہو کر نشتا اللہ اس پائے طریقہ خیچ ہے دم دی تو خائے چھ پتہ ہوتا لگی کہ تاثر علم الاسماء اشترے بس خبر وہ ثابت ہے کہ علم الاسماء سرشتا د سرشتا من سر نشتا نہ دے وہ خلیفہ ہے بس ووٹ مونږ نه لورکو ټول ولا ووٹ ورکړه قال یا آدم انبئهم باسمائهم اللہ فرمائے یا آدم خبر کا دا ملائک پنمونو فیدو دای سیزونو ورل د بیا امباله فزوی سمانا پدی تعلیم الاسماء سرا پاغي کے استعداد ہونے پیدا کړ کای ته وې چې دا ډوړای دا دا سره او خوري نو موړ شي هي موړ نه پیژني څنګه موړ څه ته وي دا صفات د بشریت باندې کې نشته نو تعلیم اوشو دا امبا اوشو لیکن دې ته تعلیم نه وي اغي دا اثر نشي قبلوله صرف خبر بشی کہ آدم علیہ السلام پاسماء عالم دے فلما انبأهم باسمائهم مرکلا شدید خبر اور کو بنونو فیدو دای سیزونو ددی په مخ کې دای نه فائدې واغسته او سیزونو بیان کړی چې دا شی دی داینوم دی او دای فائدہ دای فائدہ نو الزام راغی په ملائکه باندې چې واقعي آدم زمون غره دی ذکر علم بانے فضیلت بے علمانے بنا ہے قال لم اقل لكم اني عالم غیب السماوات والارض اللہ سامخ کنے خبر تفصیل کی عالم ما لا تعلمون پائے بانے حوالہ ور کے
اور تصریح کی عجز د ملائکہ باندې د علم غیب نہ ذکر اصل مسئلہ کو رد شرکی کا اللہ فرمائے آئے نویلی ما تاسو ملائکو یقیناً ظالم پا پٹو سیدون آسمانون نظمکیم ما تاسو نویلی کم دے اور تویلی ظاہر دا قرآن کی دائے اور تویلو انی عالم ما لا تعلمو التویلو اجمالی ما لا تعلمو دلتوی غیب السماوات والارض عالم و عالم و شریدہ موضوع شوا صغرا کبرا و ذکر اور ما لا تعلمون غیب السماوات شریدہ جدا نتیجہ دے نہ ہوتا کہ غیب السماوات ما لا تعلمون غیب السماوات آشے شتا سپے نہ پوئے گیا ہے تو غیب ہوئی صغرا کبرا دوارو جنگ ہے غیب صدوی غاب یغیب محکم یمنون بالغیب کی ویلو دا مصدر دے مبنی للفاعل الاشیاء الغائبہ غیب آیت ہوئی آسلونا چی غائب دی دا علم دا ملائکونا دارنگی دا علم دا انسانانونا اور بکم دے کی دی السماوات والارض دا ظرف دے دا غیب اگر پٹ دی مانے پاسمانون کی رہو پزمکہ کی ریم اگر دویلی کی غیب السماوات والارض خدا اضافت دے استغراق دپارا نے ہر شے پٹ نے خوشی کم شے پٹی اور بائے کے سو حکمت دا اللہ نغواری چرائے خلق توخی نو دیو جنا اللہ آغا کارکڑے نور ہوتا بیا سوال دارے چ اللہ تعالیٰ کو بے عالم نے غیب ہوتے والے ہوئے نہ دا غیب دے بالنسبت الی الخلق ما غاب عنکم غاب عن علمکم آسیزونا چ ساسو دا علم نہ غائب دی او پاسمان نو بزم کا کریم دیر ذرات دی دیر ذرات ما غاب عن الخلق اللہ فرمائے اس پایبان عالم ہے مویلو صفت دا علم چی دا غیب سر ذکر شی یا دا غیب سرا صفت دا علم ذکر شی دا مختصی پا اللہ پورے چل دا قرآن و سنت گرانش رہے دا نبی یا رب چا صفت کے علم دا غیب سر یوزے کری یا غیب دا علم سر یوزے کری نو علم غیب دا اللہ تعالی خاصا وَعَلَمُ مَا تُبْدُونَ وَمَا كُنْتُمْ تَكْتُمُونَ اور ظالم پائے چتا سخکار کا سچم پٹوائے سچ اخکار کا خودی ویلو ترجل فیا من یفسد فیا اور نحن نسبح لیکن ما تکتمون سشے دی گدا خبر ہے بعض مفسرین لکھلیا چی دی پٹ زان سر ویلو چی زمون افضل نشتانو چی خلیفہ جوڑے ہمگا با جوڑے کن جلالین وغیرہ لکلی جلالین تو آیا اللہ ویلو پر ایک پٹو بانے زب ہوئے گم تب سن خبر شوئی دا پٹ بانے ہمگا نہیں خبر ہاں ابن عطویہ دلتا ہے توجیہ ذکر کئی چی کل کل کلام کی جملے مخاطب جملے کی یوتن کے مراد ددی پد جماعت کے بداؤ کی ابلیس تک نما تک تم نہ مانا خبر ہے چی ابلیس چرے آگا پخبر زر کے پٹ ساتھ لے تکبر و حسد و معصیت چرس واقع کے بہت کارش میدان تبش دغ پٹ خبر اعلام ملائک و تلانوی معلوم پمون کے دن و شیطان و مشت ابلیس اور حسدون نہ ڈک رہے متکبر رہے دغ تے اشارہ ما تک تمون کے خان حکم جمعی لیکن پمان دا مفرد کی داراجی کلام کی زان نا الفاظ منشو کی خورے شریف پلان کے شیپ پٹ کرو اگر پارا قرآن پکار دے یا حدیث صحیح پکار دے نا بائے مفسرین شریف کے لئے غلط بھی کلی شربینی دل تا تصریح کریا دا دلیل دے پریبانی چا انبیاء علیہ السلام افضل دی دا ملائکونا ذکر علم افضل دے عبادتنا اور معلم غور دے دا متعلم نا نویلی دا مسلک دے دا اہل سنت والجماعت
اور دلیل بڑے بانی چ علم د ملائکو کہ ہم زیادتے کمے راضی نستا بڑے کم راضی تب ہے چ رب زدنی علما کہ اللہ زما علم زیاد کی اور فلسفیان ہوئی چ ملائک چرے دا نفوس دی آگے تو عقول ہوئی اور ددی بیلم کی زیادتے کمے نہ راضی بلکہ دیل مقام و معلوم سورہ صافات پیش گئی آقول دائی غلط تو ہے ددی بیلم کے اضافے راضی اللہ دی بیلم کی دا اضافہ را وسخ